بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم وانا دي سلامي شعبك الصوماليات من البواد جوكتان يقور والبيدي تهي يسوى البواد نوم غليسان بحلقاني والريديو كل مس آليات باندباني دي سلامي ارونتو وحان ربعينان كهل لدور قضب باشا مريحان والوغو تشانكرا انو كباها اللينو كوا ماي نورتك اه مريحان كبراها بلوشادة كعايا كباها اللينو ما انت مريحان وادركتان وحبالن بلا كسعلا dibaatooyin ka ay hawiye iyo mahad salaad u geysanayaan beesha mareexaan iyo dadkii deegaanka degana wad ogtiin ee maamulka isa si qaatumo oo maanta soo dhaweeyay ee madaxweena ku xigeenka maamulka galmudug ayadoo si fiican loo soo dhaweeyay aad iyo aad baan soo dhaweynaya ee waxaan doonayaa inaan kala hadlo dadka daaroodka ah u sheego in mareexaan ay yihiin halbowlaha beesha daarood ee taasina waa guul weyn beesha daarood u soo hoyatay runtii waxaan oran karaa in la garab istaago ee nimanka mareexaan ee dhibaatooyinka lagu hayo ee la doonayo in deegaanadoodii laga barakiciyo deegaanadaas lagu beero habar gidir waxaan leenahay waa la soconaa waxa meeshaas ka socda wax Soomaalinimo ama aha mahad salaad wuxuu ka shaqeynayo waan arkaynaa waan u jeednaa waan daawanaynaa waa sidii maamul goboleedada ciyaarihii maamul goboleedada ee la yiri hawiye group ha ciyaaraa hawiye action group baan daawanaynaa oo ciyaaraya habar gidir iyo abgaal ciyaarayaan daawanaynaa ما الدولة الصومالية بعكس مسوى مامور الصومالية وحيابها الدولة هنا كهلا سعيد عبد الله يدري دتك أولي هو الله الشينا يا وسياسيين وحكم ذن دتك عضتك هذا اللي بتي الديمقراطية اللود دي كوا ساكم ذن سود وضع صحتي إذا قال يعمل البوات جو ثانية جور والبيد هاي يسوس عتبتين عيارتوي ذي بألمتين عيارتوي ذي كسماية كلياتي مت أنت أحمد مذوب وكلنا ليهاي كوي جوغي بها قمر كبنات ريمي مركا وحاسي الدولة الله بأرن كروا حالين لهاي تاسي دادك الصومالية الدولة أمان نقريسو حسن شيخ دادك ومدح دا أشيغن أي أما أهاب لها مدح بعنو أحي هدي قيب توت شاتيك الدولة نمادا رغو نباعتين أيو وهابر قدري أبقال وحا أي حمر نباعتي اسكو هيان وعن داورين وعركينو وحلم إذا إن بلشادة هدنا الله هركينو وحاسي ووحان دادك إي دالك أوناكسنين waxaan leenahay waxaas dadka Soomaaliyeed ma istaahilaan ma geeyaan sharaf uma aha karaamo uma aha ka daaya mareexaan waa gobgob dhalay mareexaan waa gobti daarood waa nimankii laascaano garaad jaamac garaad cali u yiri xoreyntii laascaano qarashkii ugu badnaa mareexaan baa ku bixiyay buu waa sax mareexaan waa niman hiil iyo hoob leh waa niman maanta aad u hoyan ka dhaw wax ka dhicin kara mareexaan waa niman wax walba aad doonaysid abiya maxaad ka heli kartaa ayadoo la leeyahay habar gidir iyo abgaal baan daawanaynaa oo classic noo ah habar gidir iyo abgaal baa classic noo ah oo aawa dadkii Soomaaliyeed oo ciyaarihii ku jiray lama hayo kuwaas wax ay yihiin ma jirto ee habar gidir iyo abgaal baan daawanaynaa hawiyaan daawanaynaa waliba hiraab baan daawanaynaa oo final ciyaaraya waa intii nuxurkii ciyaarihii maamul goboleedada wixii la oran jiray marka ciyaarihii maxay noqdeen bila milix bay noqdeen bila suugay noqdeen waxay noqdeen meel reer uu leeyahay bay noqotay dawladdii Soomaaliya dadka kale ee Soomaaliyeed marka maxaa mustaqbal u ah oo ayagu ay dugsanayaan ama sharaf iyo karaamo ah ma jiro wax sharaf iyo karaamo ah ma hayno waxaasi wixii taageerana waa wax liita ama yiraahda ciyaaraha jira ama ciyaaraha socda dadka yiraahda waa dadan habeen jirin waa dadan aragti fog lahayn waa dadan wax badan fahansanayn laakiin anigu way ii muuqataa in meeshaasi aysan wax natiijo ka jirin ciyaaro goboleed oo meeshaas ka jiraana inaysan jirin way ii muuqataa waayo sababta waxaan ku arkaa nin weyn baa liidhi wadkiis waa yaqaanaa ciyaarahaas qaabkay u socdaan iyo meesha ay ka yimaadeen iyo maanta meesha ay joogaan ayaan ahayn kuwa sifa munaasaba ku yimid ama sif sharci ah ku yimid marka haddii shalay qaatumo isteed la yiri adigu ma geysaana isaga taga la yiri qaatumo isteed ma mateli karaan dadka Soomaaliyeed ha isaga tagaan berina la leeyahay koonfur galbeedna iyadoo ay diidda ay tiri anigu ma ciyaarayo oo hawiye lama ciyaarayo axmed madow asagoo kursigiisu ilaashanaya dadka jubbaland ku nool dan kama laha qadiyaha mareexaan dan kama laha waayo mareexaanba in kursiga laga ilaaliyo baa ogaadeen loo keenay waxaana keenay farole ciise maxamuud ahaaba keenay ogaadeen ama kooxdii aranjan ee markaa garowga taladeeda haysay baa axmed madooba keentay wadadii uu faroola maray baa cabdiwelina maray isagoo uu leeyahay iskaashi group ka dhigta
أما بنتلان بابون بوني سيو أحمد مدوبي ما شكلتي ما أنت بنتلان بحكة فائدة أحمد مدوبي فآد ياسين هذا الكيسي أها ويكش الله يدونان ريب بنتلان وانكش الله يمي أحمد مدوبي إلان تاقيرنو أما الله السياسة نقولنو مريحاننا عن تورنو ما أنت حكيت جوكنا هذا ناير ريب بنتلان ما أنت حكيت جوكنا زيرو زيرو بان جوكنا زيرو ما أنت إيا وحانو بانا يحلفو عصب لي هر لي زيرو بان جوكنا سياسة أهم بانو دماني ضد أهم بانو دماني مامول أهم بانو دماني لكن ضد كيقول ريب بنتلان رونتو يسمى الشيغان بين إي غيالي إي النيكو إي هيسي كنو ليهم أنا أقول ريالي أنك هلا لكن ضدك أنا أقول أنك سجيه ذي مامول كاب بنتلان أنا أقول كل إيهي ضدك متلا وضد بين كنو روايط بكنو ليهم إلا أمانو هو يدي فدرالكا نيكو إي هيسي يوحاسي كشغل ليهم لكن معها ضد واقعي نبتها وحكوك مارك رونتي وحان أرانكرنا أحمد مذوبي وحو أها أساقو نين ميشي سإلا شرايا كإلا شرايا من ريحان بوها مركا أساقو نكي ما ذبا إنو موفضة مرقا قولاد دار طول ربا سيدان تيسو أو ميشي أسي جوغو لكن أدو غرير بنت اللان باتاي محا كو حلا إلان مامول كاقي حلوفادي أدو غاد سميساتاي ما أنت حسن شيخ بي تاقيريسا أيضا بلا وليما بلا شرعي كو تاقيريسا لدستورك هلا فرو دستورك هلا بربريو وحو دونا حسن شيخ هسا ميستو أساقو فيلن كاسي متلاعية أيو ما أنت أدو كاسور جيدا مارك رونتي رير بنتلان سياسة أهانا ويقجبين ويقوين مبادئ أهانا ويقوين مارك رونتي وحان أوران كرنا وسياسة لما طيبة هاي سياسة دي آرنجان أي دل كان بنتلان كوهو قامين جرين وانا الدقرادة ما أنت كود عاي بنتلان إيا آفويك كويا لا وحا أقيستي آرنجان بأ أقيستي إيا سياسة حمدو دي مارك رونتي مريحان إن كرسي لغي إلاليو أقادينا كرسي لصارو عيسى محمود باك الشقي يا فرولي كوحدي آرنجان نن اسمان محمود كما شقين شقارة كمالهين واتن هدد دني يا أحمد مذوبي يسكد عين مقرسة أيقو هالكاس كرسي كهلي قدومية كحيقين كقبالك قبالك كسمايو أما جبضة هوسة أيا نن عيسى محمود كهلي قدومية قبالك سيدا درتت با عيسى محمود اتاقير أيين أحمد مذوبي لكن نكالو رير بريئة أما نكالو رير بنتلانة أحمد مذوبي ما تاقيرين أنا أقول شخصيا من ريحان بان تاقيرايا ويوحان تاقيرايا أنا أقول محاق أقاذيني قلي أقاذيني من ريحان بان إحيقا أنا أقول تاسان أمي سنة وقال ريسا لكن نمانك إصلاحا أقاذين با إذير رون كرسيك كوهيا ما أنت حقيت جوغان عيسى محمود ما أنت حقيت جوغان ما أنت عيسى محمود يا كوحدي آرنجان حقيت جوغان إلهي بان ذكو داري مارك رونتي ووحيابها أوركو تالضا أو ضدك رير بنتلان يا الباحثين في السياسة ذات بنتلان كل عيني كم تأكل أرجع رنتي أنا ومر الباب من ريحان وضد كيجي وأهل كيجي وأنا كم صانحي وأنا كهردا وأنا كسوتشي ذا لكن ضد حجرة رير بنتلانة أو قعدة نبتها خبره مرايا أما أنج عليهم ما أنت من ريحان وطل لو تشنكروا وحنا تدري الكوة وهي أي كابتن قبلك صو أول ما جرى جامع جرى علي وببلك كشري ويري مريحان ولوط الشكرة مركا واكو سلامي بقر آد بنكو سلامي سود وو آد بنكو سلامي نمانكي أحمد بذوب ماشى كان صدي كرسي كاني تاجر أي عيسى محمود بهاي بقولك ما سجاشن آرن جنب ماشى كان صدي نين اسمه محمودة أحمد بذوب متاجري عمر محمود وعبدولة علي قاسو ها اسم السياسة دي عيسى محمود بكو شغيناه اسكاشي بوحو اللي سمي أحمد مذوبة قنبا وحا اللقوة ذا عبو بيقا داني با يمين أصغو أي ليهين آرن جان با وحي ليهين عيسى محمود با وحي ليهين داني عنايا كرسيكا كياني سيدا درتت با وحا كوخص بينا إنو أحمد مذوبة الله شاري قرأيو كامبين إنو الله سمي كامبين سياسة دي ما أنت أحمد مذوبة حقين نجي دار رير بطلان حقين جوغنا ما أنت آخرا جوغنا آخره إن الإسلامينه قرية إسوع قرنه ديمقراطية مجهته وتره يجي أنا جا إسكاله بدك الله دومية اللي جاري إلا أي حد هو بالله إسوع يستاب بنتلان يا هل كجارسي عيسى محمود بجارسي هي سياسة حمد الله ما حكم كلاقي إلى ليه وحكم كلاقي إلى ليه وفضيه وضد دونت سعة مراعة
عيسى محمودكو سياسة دو دونتي سعطوا نرعوا مركا سياسة دا بنت لان والغي إلاليا وحا سياسة دا بنت لان والغي إلاليا مالها هنسر مالها هنسر إيا عرقتفوك مالها عرقتفوك واسيدة دمر كوكاي عرقتفوك ويقابنتي مركا سياسة درتت سياسة أهم بالله إلاليا عرقتي أهم بالله إلاليا معنى أهم بالله إلاليا مركا رونتي وعندك ما أنت بنت لان ماشاء الدكتور جارسيو قدك أي كجرتو سياسة حمادي أرنجان يفرعلي يكوحدي سيبا بنتلان هل كان نكتي إلا هوبايو دات كام يدع برير بنتلان أو أيوغو إنتا يسوبايا يري هذا دورشا مدورين مارك رونتي مرحان ماانتا ماشا ويجوغو يا عداوة دالله قاضي يسيد اللوكا لفوغي نمانك كشقي عيسى محمود بيهاين وليبا فرعلا آبي هو يوها هدان رير بنتلان ناي وإنا ندنبيغي نقادرنا نيك عيسى محمود دنبيغي أو قلو أني والله يقبسن كنا way way raadirkii marka waa inaan sheegnaa dambiga ay marreexaan ka galeen ayagoo dawladdi siyaad barana ogow ayaga u shaqeyn jiray marreexaan fataalo waa dawladdi siyaad baray magaraysa marka walaalayaal dadka in la dulmo ma fiicna dulanka kismaayo iyo jubaland ka dhacay ee marreexaan loo geystay ciise maxamuud ba ka shaqeeyay wuliba farola ka shaqeeyay marka maanta maxaa na faa'iidna weey waxaan faa'iido marreexaan ilaa iyo ugaaskoodi baa laas caana jooga oo yimid oo u gurmanayay le dad daarooda ayaa la doonayaa in la gumeeyo marka marreexaan waa dad ku fog daaroodnimada waa dad sharaf iyo karaamo leh maanta waxa balan balan ka socda ee mahad salaad iyo kooxdiisu ay wadaan ma aha wax Soomaalinimo ah ma aha wax dadka sharaf ah ma aha wax karaamo leh لكن وان كدغينا وحاسي اي وحا لميدكا اني ديب او سو نوقدان مغارنيزا اني ديب او سو نوقدان اما ديب اي هلكا او سو نوقدان وان كدغينا شرفنا ددك وما اها كرامنا وما اها وحان لناي كجوغا هادامدا اد كو دحايسان اي دبينادا اد كو دحايسان كجوغا لناي ارونتي مامولكا اس اس سي قاتومو وانو همبليناي وحان لاي همبليو مانتي مدخوينا كو خيغانكي غلمدو aadi aad bay u soo dhaweeyeen si wanaagsan bay u soo dhaweeyeen waana waxaan u rajaynayaa maamulkaasi inuu noqdo maamul mira dhalay oo lagu naajixo oo dadkii dhisay iyo dadkii ka shaqeeyay iyo dadkii soo halgamayba ay ahaayeen dad reer Puntland aan maamulkaasi uu jiri doonaa insha Allahu ta'ala hadii Allah uu dareemo inkastoo isku dayay qaab walba in loo xannibo ciyaarihii loo diiday inay ka qayb galaan ee qaab walba loo diray dhinac walba laga diray ilaa iyo maanta ay bartoodii joogaan oo ay leeyihiin anagu maamul baanahay waanu hambalyeenayaa hambalyaan leeyahay